دوستو، میں پاکستان کھڑاں یا دبئی اچ کھڑاں؟ تساں ݙسائے کمنٹ کر کے۔ اے سامݨے گھر آہدا پئے وے۔ کیونکہ سارا نظام اتھاں کر جیڑھا ہے، اے کیڑھا علاقہ ہے، کیڑھے علاقے تے میں آیا وداں اور کیڑھے علاقے دی ویڈیو تساں ݙیکھدے پئے وے، اے تہاکوں میں ݙسیساں۔ پر تساں اے ݙسݨے، اے علاقہ پاکستان ورگا ہے یا دبئی ورگا ہے پیا۔ اوکے، بݨے رہے ویڈیو میں اینڈ تک۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کرے، ول کرن اڄ دی مزیدار ویڈیو۔ جیویں اساں دیہات دے وچ رہنے ہیں نا، ٻیٹ والے علاقے دے وچ، اوویں نظام، اے کلر پئے وے تھئے جناب، ݙنگراں the colour نہیں ہوندا۔ بکریاں دی اے چھت بݨی ہوئی ہے، سیم پاکستان ورگا نظام ہے پیا ایں جگہ تے۔ تے میں جیویں تہاکوں پتہ دبئی دے وچ ہاں، اے لوکیشن ویورز عجمان دی ہے وے پئی۔ اے درخت وچوں اندھاری ہے دبئی دے وچ، اے درخت تلے ڈھہ ڳئے، منڈھوں نکل ڳئے، ݙیکھدے پئے وے۔ اور ایں جگہ تے مسجد ہے پئی ماشاءاللہ۔ اے عجمان دی لوکیشن موجود ہے وے پئی۔ مزید اڳتے ونڄ، پیاس لڳ ڳئی ہے وݙے زور دی ویورز۔ عجمان دے وچ میں آیا ودا ہامی، کم ہئی پیا اتھاں کر۔ تے پیاس وݙے زور دی لڳ ڳئی ہے اور لب جے خشک ہو ڳئن فل۔ پاݨی اساں رکھ نہیں سڳدے، پاݨی جے رکھدے ہیں گرم تھی ویندے فل۔ ایں جگہ تے کجھ دکاناں ہن پیاں۔ اتھاں کر وینے پتہ کرینے کہ پاݨی ہے کوئی نہ، پاݨی پینے اتھوں کر۔ سلاجہ مل ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاݨی پینے ہیں ویورز، گرمی بہت زیادہ ہے پئی، گرمی دا حال تہاکوں ݙینا ٻاہروں ونڄ تے گرمی دے وچ کھڑ کے تہاکوں حال ݙینا گرمی دا، جیڑھی گرمی ہے پئی دبئی دے وچ۔ اس دکان تے میں پاݨی پیتے ویورز۔ جیڑھی گرمی ہے پئی نا ویورز، بہت زیادہ گرمی ہے پئی۔ ہوئے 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 ہوئے۔ 5 منٹ کیا، تساں 3 منٹ نہیں وے کھڑ سڳدے ہکی جگہ تے۔ کہ موٹر سائیکل ہے پئی، چلو کوئی چلینے، ہوا شوا لڳ ویندی ہے، کوئی سکون آندے، ہوا ہی او گرم لڳدی ہے وے، ٹھنڈی ہوا نہیں لڳدی۔ تے ٻہوں ہی مشکل ہے پیا ویورز۔ ہݨ میں ویندا پیاں واپسی انشاءاللہ اڳلی لوکیشن تے۔ اڳلی لوکیشن تہاکوں ݙکھینا پیا، عجمان دی لوکیشن کیڑھی لوکیشن تے۔ اے ݙیکھدے پئے وے، ساری مٹی مٹی ہے پئی، دیہات والا نظام ہے پیا، ٻیٹ والا علاقہ جیویں ہوندے اونویں ہے پیا۔ سامݨے ولے ہن پئے۔ اور ایں سائیڈ تے چیک کرو، اے روڈ ہے پیا، عجمان the road. اے وی سیم پاکستان ورگا ہے پیا جی، اونویں ہے پیا، ثابت کہیں جگہ توں کائنی۔ اے سامݨے کھجیں دا باغ ہے پیا، کھجور دا باغ ہے پیا، اور ساریاں ڈھینگریاں پئین تھیاں۔ اے وی ہک جناوراں دی جگہ بݨی ہوئی ہے اندر، ݙیکھدے پئے وے۔ جنگل ہے، جنگل ہے ہک قسم دا۔ اے عجمان دے وچ پٹرول پمپ موجود ہے وے۔ اور بالکل، بالکل سدھا ہو کے، سدھا ہو کے، اے عجمان the board ہے پیا۔ یقین ہے کہ نہیں آیا کہ میں عجمان دے وچ موجود ہاں پیا۔ تساں ایں روڈ توں دبئی ونڄ سڳدے ہو، اس روڈ توں۔ اساں ویندے پئے ہیں دبئی۔ دبئی توں ولا گھمسوں شارجہ، اپݨی ڈپٹی شارجہ ہوندی پئی۔ ہاں جی دوستو، عجمان ݙیکھ گھدے وے۔ اچھا لڳے کیا نہیں لڳیا عجمان؟ جناب، ݙیکھ گھنو ولا کہ میں گھمدا وداں کہ تہاکوں نہ گھماواں۔ اور گرمی دے وچ گھمدا وداں، تساں چلو چھاں تے ٻیٹھے وے، ویڈیو ݙیکھ گھندے وے، گھم پھر گھندے وے۔ میں گرمی دے وچ وداں تھیا، تہاݙے واسطے ویڈیو بݨیندا وداں۔ ایں ٹائم میں عجمان والے علاقے دے وچ کھڑاں اور رمل والے علاقے دے وچ کھڑاں، مٹی والے علاقے دے وچ کھڑاں تھیا۔ پچھے ݙیکھ سڳدے وے، آبادی کائنی، ساری مٹی مٹی اور رمل رمل ہے، ویران۔ اے اساں اینڈ کریندے پئے ہیں، کیونکہ ول اڳتے وینے ہیں، اڳتے ول نویں ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ اتنا ویڈیو اساں بݨائی ہے، تساں دوستاں کوں اچھی لڳی ہوسی عجمان دی، اور اچھی لڳی ہے چینل سبسکرائب کریں، اور فیس بک ݙیکھدے پئے، فیس بک پیج نوں فالو کرو۔ ملدے ہیں ٻئی ویڈیو دے نال، تب تک کے لیے خدا حافظ۔